الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ عزیزاں، مرچی مئے مبارکیں دیوان رسول صلی اللہ علیہ وسلم ءِ یک حدیثے، ہنچو کہ امام بخاری و امام مسلم ءَ اے حدیث روایت کتا، کتاب الصیام ءَ عمدۃ الاحکام امام عبدالغنی ءَ اے کتاب صیام ءِ چیرا اے ذکر کتا۔ اے حدیث عزیزاں انچیں حکمیاں، انچیں حکمی بابتاں کہ ہر یکے وتی جنین کرا، وتی لوگی کرا کیتیں رمضان ءِ روچا پہ علم حالتا، زاں کہ اے چیز رمضان ءِ روچگی حالتا، رمضان ءِ روچا اے چیز منع ایں و شپا اے چیز جائز ایں، رمضان ءِ روچگی شپا اے چیز جائز ایں۔ ہنچو کہ اللہ رب العزت فرمائتا، وحل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم، کہ روچگی شپا شما واسطہ جائز کنگ بیتا کہ وتی جنینان کرا بروئے۔ مرچگیں حدیث عزیزاں، ہر یکے وتی لوگی کرا روتیں، آ روچگیں، روچگی حالتا واجب رمضان روچگا، رمضان روچا روچگیں، اے حدیث ای حکمہ انشاءاللہ بیان کن۔ اے حدیث عزیزاں روایت کتا ابو ہریرہ رضی اللہ عنہ۔ اے حدیث انشاءاللہ ما بروانیں، یک یک لفظی ترجمہ کنیں، پدا احکامہ بیان کنیں انشاءاللہ۔ امام عبدالغنی فرمائے کہ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، ابو ہریرہ روایت کن رسول صلی اللہ علیہ وسلم گپاں چے کہ قال، قال بینما نحن جلوس عند رسول اللہ، عند النبی صلی اللہ علیہ وسلم، شما نشتگ بتگیں یا روچے رسول صلی اللہ علیہ وسلم دیوانا، اذ جاءه رجل، یک مردین اتکا رسول صلی اللہ علیہ وسلم کرا گوشت کہ فقال، یا رسول اللہ، ہلکت، کہ یا رسول اللہ، ما برباد بیتاں۔ رسول صلی اللہ علیہ وسلم گڑا اقرار کتا اے چیز، ما اہلکک، ترا چی چیز برباد کتا؟ اے مردکار فرماتا کہ قال، وقعت علی امرأتی وانا صائم، گوشتی ما وتی لوگی کرا شتگاں، من روچگ بیتگاں۔ و دگہ روایتی توکا اتکا کہ اصبت اہلی فی رمضان، کہ ما وتی لوگی کرا شتگاں رمضان روچا، مثلا ما روچگ بیتگاں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم اے نمرتگ گوں۔ رسول صلی اللہ علیہ وسلم اے نگوشت، بد نگوشتا، نگوشت کہ تو احکامانی، دین احکامانی عزتا نکنے، یا تو یک حرامیں کارے کو، تو ہلاک بیتے۔ انا، رحمت للعالمین، رسول صلی اللہ علیہ وسلم سجے جہان واسطہ یک رحمتے، وما ارسلناک الا رحمت للعالمین۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، هل تجد رقبة تعتقها؟ کہ ترا چشیں گردنے ہستے کہ تو آزاد کنے، اش مطلب ہمشے کہ ترا غلامے ہستے کہ تو آزاد کنے۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم اے جست کتا، هل تجد رقبة تعتقها؟ اے مردکارا فرمائتا، قال لا۔ و دگہ روایتی توکا عزیزاں اتکا، انه ضرب على عنقه وقال، والله يا رسول الله لا املك غير هذه۔ یعنی بے ای گردنا، بے ای ذاتا بنا دگہ ہچ نیستیں۔ اے بزاں تنگ دستی ہم یک نشانی بیتا آ وہدا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، هل تجد اطعام 60 مسکینا، اطعام 60 مسکینا، کہ تو 60 غریب، 60 مسکین تو ورگ دات کنے؟ ایشی فرمائتا، قال لا۔ رسول صلی اللہ علیہ وسلم پدا، عفواً، ایشیا پیسر، مسکینہ پیسر کہ رسول صلی اللہ علیہ وسلم اے جست کتا، فهل تستطيع ان تصوم شهرين متتابعين، کہ تو دو ماہ پشت ما پشت روچگ بیت کنے؟ ایشیا گوشتا، لا، کہ ما روچگ بیت نکناں۔ دگہ روایتے توکا، وهل اصابني ما اصابني الا من الصيام، شی کہ من اے چیز کتا وتی جنین کرا اتکگاں، ایشی وجہ چی بیتا؟ بزاں ایشی وجہ روچگی بیتا۔ گڑا من چتو 60، ایشی مطلب کہ من چتو 60 روچ پشت ما پشت روچگ داراں؟ قال لا، گوشتی کہ انا۔ ایشیا چہ رند گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ هل تجد اطعام 60 مسکینا، کہ تو 60 غریب خوراک ورگ دات کنے؟ قال لا۔ گڑا ادا رسول صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین، رسول صلی اللہ علیہ وسلم نشتا، ہچ نہ گوشتگی دگہ۔ ابو ہریرہ رضی اللہ عنہ روایت توکا گوشی، اتي النبي صلى الله عليه وسلم بعرق فيه تمر۔ یک کپاتی توکا، کپاتی تہا نا رسول صلی اللہ علیہ وسلم یکیا آرتا۔ رسول صلی اللہ علیہ وسلم جست کتا، أين السائل؟ جست کنوک کجائیں؟ کجیں؟ قال انا، گوشت کہ منا۔ قال خذ هذا فتصدق به، گوشی اشیا بزیر، اناہاں بزیر، اشاں اللہ رب العزت راہا بدے، صدقہ بدے۔ فقال الرجل على أفقر مني يا رسول الله، کہ یا رسول اللہ، منا چی غریب تریں مردم نیستیں۔ فوالله ما بين لابتيها أهل بيت أفقر من أهل بيتي۔ مدینہ منورہ عزیزاں، دو طرفا دو زمین ہا، سیاہیں زمین ناشن، اللابة الشرقية أو الحرة الشرقية والحرة الغربية۔ شی اشانی درمیان، بزاں مدینہ منورہ تہا، مدینہ منورہ میتگانی تہا غریب تریں میتگ، غریب تریں لوگ من لوگا چی نیستیں۔ گڑا ادا رسول صلی اللہ علیہ وسلم کندتا، رسول صلی اللہ علیہ وسلم بچ کندتا۔ ابو ہریرہ رضی اللہ عنہ گوشی کہ فضحك رسول الله صلى الله عليه وسلم حتى بدت أنيابه، کہ رسول صلی اللہ علیہ وسلم کشے دتان اشاں، اشاں کہ انیابا۔ اے رسول صلی اللہ علیہ وسلم دتان ظاہر بوت کہ رسول اللہ کندتا، بچ کندتا رسول صلی اللہ علیہ وسلم۔ ثم قال أطعمه أهلك۔ ایشی رند رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، گڑا شی اشاں اناہا وتی لوگ مردماں بواریں۔ اے حدیث ءَ چہ ہمے علم ءَ ما زیریں، ہمے فائدہ ءَ ما زیریں کہ یکی رمضان ءِ روچگی حالت ءَ وتی لوگی کرا شو، آ زان کہ اے چیز حرام ایں، گڑا باز چیز ای سرا بیتیں۔ سجین اچ پیسر کہ آ توبہ بکن۔ آ توبہ بکن کہ آئی ءَ یک گناہے کتا، یک فرضیں روچگی انچیں چیزے کتگی کہ فرضیں روچگ آئی ءَ بپروشیت۔ اے اولی چیزیں۔ دومی چیز، کفارہ مغلظہ بداں۔ کفارہ مغلظہ چی عزیزاں؟ کہ ہنچو کہ ما گوشتگا حدیث تہا، سجین اچ پیسر آ یک غلامے آزات بکن۔ غلام نیستیں، 60 روچ روچگ بہ بی، پشت ما پشتا، 60 روچ یک روچے ہم دپ پچ مہ بی۔ اگاں 60 روچ روچگ بیت نہ کن، گڑا 60 مسکین، 60 روچ مطلب بزاں 2 ماہ پشت ما پشت، 2 ماہ ہجری، 2 ماہ پشت ما پشت روچگ بہ بی۔ اشیا چہ رند گڑا 60، اگر روچگ بیت نہ کن، 60 غریب مسکین۔ مسکین عزیزاں، شریعہ ہمیشی گوشن، دین توکا مسکین لفظاں کہ شما گندے، ہمیشی گوشنتے کہ غریبی ای آمدید ہستیں، چیزی آمدید ای کرا ہستیں، بلے ای بس نبی، ای مسکینی۔ شو 60 مسکین تو ورگ دات کنے، رسول صلی اللہ علیہ وسلم انچو جست کتا، گڑا 60 مسکین آ ورگ بداں۔ اشیا چہ رند اگر اے چیزاں ہم کت نہ کن، آ مسکین ہم ورگ دات نہ کن، غریبی وا، گڑا اے کفارہ، اے چیزا چی آ معاف بی، کفارہ چی؟ انا معاف نہ بی۔ دگہ یکی اے کفارہ بداں جائزیں، جائزیں۔ ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم اے مردکار بدلہ داتا۔ و اشیا چی رند آ اے روچا روچگ بی بی پورا، دپ پچ مہ بیتیں۔ کہ اناں گوشی ما خلاص یک ہنچی چیزی ما کتا کہ روچگا پروشی، گڑا خلاص ما سجے روچا روچگ دپ پچ باں وراں، اناں۔ واجب ہمے اش سرا ہمشے کہ آ سجے روچا روچگ بہ بی۔ و آخرا اے روچ بدلہ پدا بداری۔ کفارہ رند پدا اے روچ ہم ایا پر بیتیں۔ اے عزیزاں مختصر طریقہ، اے احکام تاں، اے مسئلہ۔ اللہ رب العزت کرما دعا لوٹاں کہ مارا شمارا اللہ رب العزت دین علما بداں و دین سرا عمل کنگے اللہ رب العزت توفیق بداں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.